د چارچوبه بجداری د بولتنا کردستان 24 درباره چارەنویسا پرۆسەیە سیاسی لە سووریێ کامîran حاجو بەرپرسێ ئۆفیسا پەیوەندیên دەرڤەیانەکەسی و ئەندامێ کۆمیتا دەستوورا سووریێ ڕاگەهاند ji ber guhertina rêveberiya Amerîkî bandorê li birêveçûna danûstandinên Kurdî Kurdî kir û nêzîk danûstandinên Kurdî Kurdî dê destpê bikin. Eger viyana her du aliyan di berdewamiyê de hebe wê danûstandin bi ser bikevin. Ya Kurda rasta. Yani ve rejime amre xwe de tiştek ji bo Kurdan nekiriya. û tiştekî goneb azadî be. û esas ev tiştê bûyî Sûriye hemû ji bo azadiyê, ji bo wekheviyê, ji bo kerameta insana. Tu tiştekî werê ferz kêlê ev helwesta Kurdayî got protesto kirin û neçûnin nekirin, yani dengdan nekirin dirist e. û heta rewşeka azad nebîne tê çi mantiqî ev بصلايا ام وي بافيرا دواهل بجارتنا دنا نوتو نحكم نوتو نحتاني نهانكي افندي تربو يبيا نوتو 5 تشتك يعني مخابن امكارم بيجنكو اف سكنا هف بشي جو الين كردي نيشاندان دي بروسيال بجارتني ده جبوي ديالوغا كردي كردي دكاري ببي يعني گاوك پینگاوك کو تسیرک خوی باندورا خوی پوزیتیف هبیل سر از نظام گریدانا چلو ہے یعنی بنا حلوسته که هر علیه کی وکا خدا لی وکا هفبون یعنی و حتی درجه کی لی yani diyalogama geleki ne gredayı be diyalogama belki gredayı hager khondina her du tarafa ve kabri kelike mugot ev tiştê heyî dom bike bibe de facto sala demek pêwîst e li hevkirin bibe yani. Diyaloga Kurdî Kurdî devam dike kek Kamîran rewş çawaye nêzîk ve devam bike. Yani ez weka agadariyê me wê nêzîk devam bike. û hêviyê te hene ku ev diyalog bikaribe bigihê encamekî berhemekî pozîtîv demekî nêzîk de نبي زحمتنا مروف ذنك رياليست يعني نبي زحمتنا اللي أصبح وري ما وفين هبه ومروف بجه ونخصم بتعيبات هجر خندنا يكي شروفا سياسي جهري ميرا وج هبونا أمريكيارا وج بالانسا هزي د في هرمدا خوشك بخوينه مبتخمين أما هيفيه الهفكرنه باشتر دبن نها گبا کومروف سکنا رایا گشتیا کرد دگری دستکه که کامیران یعنی نزیکاهی کی گله کی پوزیتیو جبوی دیالوگا کردی هیا همی آلیین کردینج در بی روجابای کردستانی جی رایا گشتیا کرد بگشتی جی هر چقا سالوجی جی هبن داخواستکاری و یکی نکو دیالوگا کردی کردی سر بکبه او آلی پینکه او بطایبتی مظلوم عبد ريبري هسه دست نشاند كو اف ديالوج يعني آلوزي ويجي هبند في سربكه تو الترناتيف كي دنينا وكي انك سهون شوازن يعني ام شولا في ديالوج بهشكي فكري ودستكي فكري يعني منت او نكرن برواجي انا مديد جارك هناك داخيانيه نباش درد كمان لهم برما وروشة أمريكا جي في جوهرتنا دستلاتي وانا يا إدارانو جوهاتي وانا هشت مثلا باش كذا يعني خوما بالنسبة ما متى وخش دشو يعني كيما يفجأ عليه سياسي وباش درباستو هنا خلي ما يناكوك هنا وهبن نورمالا وحتى جانا زحمتي جي درباست بن نورمالا وهم جانا دوري هبجي كذا نتشتكي له